السلام علیکم، ویلکم ٹو my blog. آج جمعہ 29 اکتوبر 2021۔ آج مولانا ہدایت الرحمن صاحب جو ہے پنجگور آئے ہوئے ہیں۔ پنجگور کے امن و امان اور اس کے علاوہ جو بارڈر کی بندش ہے، اسی سلسلے میں ان کا ایک جرگہ ہے۔ تو آج جرگہ کور کرنے کے لیے جو ہے ہم جا رہے ہیں۔ رخشان کور سے ہوتے ہوئے اب ہم جا رہے ہیں تسپ کی طرف۔ یہ جو سامنے درخت نظر آ رہے ہیں، یہ سارے کھجور کی درختیں ہیں۔ تھوڑی دیر میں ہم تسپ اسٹار چوک پہ پہنچ جائیں گے، اس کے بعد وہاں سے پھر مولانا کے جرگے میں چلے جائیں گے۔ اس وقت ہم اسٹار چوک تسپ میں موجود ہیں اور یہاں پہ لوگ جو ہے ابھی آ کر جمع ہو جائیں گے مولانا کے جرگے کے لیے۔ یہ تسپ کا ایریا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ خیر، شما درستاں معلوم ات کہ مرچی مئے جرگہ ءِ بنیادی مقصد بارڈر ءِ مسئلہانی سرا مہلوک ءِ رائے ءِ گوشدارگ اور متفقہ اعلامیہ جاری کنگ۔ تو اے دریں واجہاں کہ گپ جتاں، تقریباً خلاصہ گپانی ہمیش انت کہ پنجگور ءِ، یعنی باز مردم رائے ہمیش کہ پنجگور ءِ بارڈر ءِ سرا بالکل تو کنے مکمل خاتمہ کنگ بہ بیت اور بارڈر پیش ءِ وڑا بالکل مکمل پچ بہ بیت، ہر خاص و عام مردم ءَ را روزگار ءِ موقع فراہم کنگ بہ بیت۔ دومی ایش انت، مطلب ایش انت کہ بہانہ ہمے بوگ ءَ انت کہ واجہ سک رش بی، فلان بی، اے بی، آ بی۔ رش ءَ را کنٹرول کنگ ءِ خاطر ءَ آزاد تجارت ءَ را فروغ دیگ ءِ واستہ عوام ءِ سہولت ءَ را پیش نظر دارگ، جیرک ءِ کراسنگ پوائنٹ ءَ چہ بغیر چیدگی اور نکر ءِ زامران ءِ اے ہرچی تمام دیگر بارڈر کراسنگ کہ ہست انت، اے درائیں پوائنٹ پچ کنگ بنت تاکہ رش ءِ سرا کنٹرول بہ بیت۔ سیمی مئے مطالبہ ایش انت کہ پاکستان ءِ چونکہ اور ایرانی بلوچستان ءِ مردم یکی دومی ءِ رشتہ دار انت، وتا سور ہا، پرس ہا، وشی سختی ہا، اے مخلوق ءِ نقل و حمل اور سفر ءِ سرا پابندی بالکل ختم کنگ بہ بیت۔ چارمی مئے مطالبہ ایش انت کہ ادے مخلوق ءِ اکثر پنجگور ءِ بازار ءِ تہا ہرچی کہ خوردونوش ءِ سامان بوتگ انت، چاہے گونڈوانی بسکوٹ ءَ بگر، چاہے شیر ءَ بگر، یعنی تمام مئے ضرورت ءِ ہرچی سامان بوتگ انت، اے درا ما چہ ایران ءَ بیاتگ انت، پیش ءَ تک ٹماٹر ءَ شمودا بیاتگ، گیس ہمودا استعمال بوگ ءَ انت۔ لہذا مئے مطالبہ ہمیش انت کہ ایرانی ہرچی سامان است انت، خوردونوش ءِ اور دیگر ضرورت ءِ سامان ہرچی کہ است انت، سلنڈر انت اور دگہ چیز ہرچی کہ است انت، ایشانی برگ اور آرگ ءِ سرا پابندی ختم کنگ بہ بیت۔ اور پنچمی مئے مطالبہ ایش انت کہ بارڈر ءِ ملحقہ ہرچی آبادی، بارڈر ءَ ٹچ ہرچی کہ علاقہ است انت، اے مخلوق چونکہ بارڈر ءِ سرا انت، یکے پس آنی گرو، یکے اینی گرو، یا اے مردم اشی کرا کرا است انت، اشانی نقل و حمل ہم اشانا قانونی سہولت فراہم کنگ بہ بیت۔ بصورت دیگر اگر گورنمنٹ، اگر ادے حکومت یا فورسز ہرچ حالت ٹوکن اگر ضروری سمجھاں، گڑا مئے یک مطالبہ ایش انت کہ ہرچی گاڑی کہ ادا جمع بوتا، چار گیٹ ءِ تہا انت، 4000 انت یا 5000 انت، بلا امتیاز، بغیر نہ رنگ، نہ نسل، نہ برزی، نہ جہلی، نہ سیٹھ، نہ غریب، نہ کلنڈیں گاڑی، نہ نوکیں گاڑی، ہچی چارگ مہ بیت، اے درستاں ہمباشاں بازیں ٹوکن جاری کنگ بہ بیت۔ اور یک بہانے ما شرا گوشی شر، یا حقیقت گوشی شر، سک مہلوک ہمے گپا جنت کہ واجہ اے گاڑی 5 ایں، اے گاڑی 10 نمبر ایں۔ ما ہمے دیوان ءِ تہ قسم وارتگ، کمیٹی اجلاس تا مفت امرا گاڑی ہے، 85 ماڈل ہے، اسپیت رنگ ہے، 2000 ہے، ایرانی کاغذ ہستا، پاکستانی کاغذ ہستا، ٹوکن ہم ہستے۔ ایران ء پابندی نہ جتا، پاکستان ء پابندی نہ جتا، فوج ء را ٹوکن جاری کتا۔ ما حیران ات کہ مئے سنگت، مئے کمیٹی ء ممبر پرچا سخت تک پجے ای گاڑی ء نمبر دست دیگا یا ای گاڑی ء نمبر کنانا۔ البتہ اگر چشیں گاڑی کہ ساری ء کاغذ ہست، آنا سوچے بلے اجازت، آئی مردم ء جیلا بلے اجازت، آنا جرمانہ کرا اجازت۔ لیکن اگر غریب ء گاڑی ء نمبر پہ دست ء جتا، گورنمنٹ شما کاغذ نہ لوٹی سہولت داتا، مئے موٹر سائیکل ء کاغذ شما سہولت داتا۔ ما حیران کہ ما مہلوک ء گاڑی ء ایران نمبر پیش جا۔ لہذا ما اگر پنچ گوشے، دستور گوشے، ای بہانے سرا ما کسی غریب ء گاڑی ء مسترد کنگا قائل نہیں، نہ مننا، مسترد کنگا۔ اور یہ ہم شما معلوم ہے کہ یہ چاریں گیٹ اگر 4000 گاڑی جمع ہے، بالکل سیکورٹی انتظام نیست ہے، سک باز مہلوک بیچارہ بند پانگی۔ اور ہمیں وجہ ہے کہ آپ قاضی صاحب شتا، یہ مردم کہ اگر 6 بجے وجہ قاضی صاحب سر پابندی ہے، لیکن دیکھیں چار مردم تو گردن آکھیں گردن۔ سیکورٹی والے بوتے، گورنمنٹ مردم بوتے، چونی مردم بوتے۔ یعنی عام مردم پچہ گاڑی تے گردن۔ تو یہ ہم پہلے تجزیہ میں کرا کہ مردم شپ 10، 12، 1 تک ٹپک والا مردم تک گشتا۔ ما حیران گاڑی غیر محفوظ مہلوک ہے۔ یہ گاڑی بعد سیکورٹی یقینی بنائیں۔ اور یہ مزید مہلوک را یہ نقصان دے میں گاڑی دیرا دارگ ہم۔ اور اگر ٹوکن دے گی، کوئی تو جاری کرے، دے گی نہیں مہلوک ہے۔ اور یک مئے مطالبہ ایشے کہ ٹوکن ء بہانے ء عوام ء تذلیل، کاروبار ء بہانے ء ڈرائیور و کلینڈر ء تذلیل بند کنگ۔ کہ انو ما ادا گوشگ کجا ٹوکن، کیمپ ء دیما ما لنجاں، گیٹانی تہ ما ذلیل، گاڑی مارا گرن، ادا برو، اودا برو، روچے سرا، دزانی تہ ایشی دروازگ ء برو، آئی دروازگ ء برو، یا دگہ تذلیل بند کنگ۔ اور گومی فارم کہ جمع کتا مہلوک ایک سوگندی ہمائی تا جمع ہے۔ میں جن ایک قسم عوام سوگند دے دے کاری نہیں۔ یہ نہیں کہ من بہانہ کرو، راہ پچ کرو، ہما مردمان کہ آنی گاڑی، یعنی ٹوکن ہستن تو مشان پہ ٹوکن بدے۔ لیکن ایک بے اعتبار کس کسی سے مبی درا مسلمان، درا میں براسا، تحقیق کسی نہ کرے۔ لیکن اینکہ سوگند، اینکہ دژمن وارینگے ما کال نے، اشرا ما مسترد۔ و گمے گپاں، شاید ای گپ کہ من جتاں، ای جرگے تے ہرچی نندوکیں مردم شما درست نہ منظور۔ اگر منظور دست دراج نہ۔ اگر یک گپے ہرچی اختلاف عام دست پدا چیز۔ قبول بوتے درست نہ؟ اور نوں ما آخرا یعنی شو دریں مخلوق کے رائے گوشدارگ ء چہ رند اور اعلام جاری بوگ ء چہ رند ما سالار ساحلی بگوشی، سالار مکرانی بگوشی، ساحل بلوچستانی بگوشی اور نوجوان دل دھڑکنی بگوشی اور ادے قوم، ادے غریب و بزگانی دردخواری بگوشی۔ مولانا ہدایت الرحمن صاحب، من گمائی دستبندی کنی کہ وتی ایو کماش اور واجہ مخاطب بھی، واجہ مولانا ہدایت الرحمن صاحب۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ منی عزیز برات واجہ، واجہ میر احمد صاحب، میر غلام جان صاحب، حاجی اشرف صاحب، حاجی امان اللہ صاحب، حاجی عزیز اللہ صاحب، مولانا صفی اللہ صاحب، جماعت اسلامی ضلع پنجگور امیر، مولانا نور محمد مدنی صاحب، قاضی عبدالواحد صاحب، مئے صحافی سنگتاں اور جواناں، براتاں، عزیزاں، شمئے سجینانی تجویز، آرا، جذبات، یقیناً ہما ظلم ءِ مئے مہلوک ءِ سرا، مئے بلوچستان ءِ سرا گوستگیں بازیں سالے بیگ ءَ انت۔ ما سربندر ءَ کہ ما 19 اگست ءَ کوسٹل ہائی وے بلاک کو، دو شپ ءُ سئے روچ ما روڈ ءِ سرا وپتیں۔ ما یک مطالبہ ءَ وا ہمے ٹرالر ءَ کہ مئے دریا، مئے سمندر ایشاں تباہ کو۔ ایشی ءَ بعد مارا واجہ کارا سیکورٹی ادارہ والا لوٹائے، نشستے تحت ایشی میٹنگ کنے شمے گوما، شمے گپاں گوش دارے۔ ما واجہانی کرا شتیں، ما میٹنگ کنیں، ما مذاکرات ءِ قائل ایں، ما گپ ءِ قائل ایں، ما گپ جنیں، ما پرامن مردم ایں، سیاسی مردم ایں۔ مئے پورے بیک گراؤنڈ ءَ بچارے، ما سیاسی کارکن ایں، علاقہ ءِ مردم ایں، ماہیگیر ایں، ادے باشندہ ایں۔ گڑا گپ ءِ تہا ما یک دلیلے کہ اللہ پاک ءَ قرآن مجید ءِ تہا او اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ مارا پورے فہرستے داتا کہ تو حرام ورے جہنم ءَ رئے، تو ناجائز کار کنے تو اللہ ءِ کار ءِ، اللہ ءِ لعنت ءِ مستحق ئے۔ بلے یک جاگہ اللہ پاک ءَ گوشتا شدیارا، کیا کہ شدے، آ شد لاپے، آئی ءَ را خنزیر ورگ ءِ اللہ پاک ءَ اجازت داتا۔ ہمے اللہ ءَ، اللہ پاک وتی قانون ءَ شدی واسطہ تبدیل کا۔ اللہ پاک شدے، آ کہ شدی ءَ اللہ پاک وتی قانون ءَ تبدیل کرگا ءَ۔ اللہ پاک آ کہ زمین و آسمان ءِ سجے نظام ءِ خالق ءَ، آ وتی قرآن ءَ را تبدیل کرگا ءَ۔ شدے ہما انسان کہ آ شدی ءَ، کہ آ حرام وارت کا وتی زندگ بیگ واسطہ۔ آ خنزیر گوشت ءَ وارت کا وتی زندگ بیگ واسطہ۔ خنزیر گوشت چونیں گوشتے؟ اے شدے واسطہ کہ آ انسان ءَ کہ شدی ءَ۔ مارا بار بار گوشی کہ فلاں کام تو انلیگل ہے، فلاں کام تو انلیگل ہے۔ اے یک مردمے ءَ پاکستان ءَ 400 ارب وارت، انلیگل نہ؟ یک مردمے 400 ارب وا، انلیگل نہ؟ یکے گوشی ما روگن ایران ءَ چکر، انلیگل ہے۔ و قانون حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دورا یک شخصے دزی کا۔ اے گپ ما ادارہ، وتی سرکار ادارہ دیم پہ دیم جتا ہم کہ حضرت عمر فاروق دورا یک شخصے دزی کا۔ صحابہ فرمائے، اے عمر، اشی دستا گٹ۔ حضرت عمر گوشی، ما دستا نہ گٹانے۔ گوشی، اچھی اللہ آیات دیم داتا؟ گوشی، اللہ آیات دیم داتا۔ من حکومت ءَ، من ایشرا روزگار دات نہ کناں، ایشرا نان دات نہ کناں، ایشی دستا چیا گٹاں ما؟ حضرت عمر آئی دستا نہ گٹی، گوشی، ما آئی را نان دات نہ کناں، ما دستا گٹت بھی نہ کناں۔ تو گوشے من کرا قانون ءَ روزگار نہ دیاں، سہولت نہ دیاں، کارا نہ لاں، روگنا نہ لاں، ڈیزل و پٹرول ءِ جائز کارا نہ لاں۔ مئے کرا قانون ءَ، ما قانون ءِ عمل در، ما رٹ قائم کریں گے اپنا۔ قاتلانی باری آتی، رٹ نہ۔ ماہی 25 مردم ءِ، پنجگور ءِ مردم ماہی 25 نوجوان لاش ءَ چست کا۔ تئی رٹ کجے؟ تئی سیکورٹی ادارہ کجا؟ ایف سی کجے؟ ادارہ کجا کہ ما ماہے 25 وتی نوجوانانی لاش ءَ چست کن یک ماہے؟ تئی ادارہ نے۔ یکے جائز کارے کا، اے تیل ءِ کار ناجائز۔ دومی ایف سی ءِ کار، ماروچی ڈی سی ءَ شتگا لوگا، ڈی سی ءَ تو بھئی تئی کار ءَ، ای شمئے نااہلی ہے، ادے ادارہانی نااہلی ہے، ضلع انتظامیہ نااہلی ہے، بارڈر ءِ کار ءَ ایف سی ءَ چہ کار ہے؟ اے تئی کار ءَ، شمئے نااہلی ہے، ادے ڈی سی ءِ نااہلی ہے، ادے کمشنر ءِ نااہلی ہے۔ کہ شما بارڈر انی گوادر ءَ راہداری کہ مردمے رو گوادر ءَ کہتے آ راہداری ہے کہ آئی راہداری ایف سی دا، ڈی سی دا، راہداری آرمی دا، ڈی سی دا۔ ایران کہ میٹنگ لوٹائینی بارڈر امن و امان ءَ، ایران ہر وقت میٹنگ لوٹائینگے بارڈر امن و امان ءَ، بس سیکورٹی فورس لوٹائینگے، ڈی سی لوٹائینگے، کمشنر لوٹائینگے۔ اصل وا ما شما کہ مطالبات گوش داتے کہ اصل مطالبہ ایشے کہ مئے بارڈر کاروبار امور ایف سی در بے۔ ایف سی ءَ کار نے، ما 1000 رے، 400 رے، روچے 25 رے یا 5000 گاڑی رے۔ آ ما بزانے ڈی سی مئے آفیسر ہے، پبلک نااہل ہے، کاہل ہے، نابود ہے، ہرچی ہے، آ مئے آفیسر ہے۔ آ مئے افسر ہے، آ پبلک ءِ افسر ہے۔ ما آئی کرا روگ عیب نہ کنے۔ ما آئی دفتر ءَ شت کنے، آئی لوگ ءَ شت کنے۔ آ مئے پبلک ءِ آفیسر ہے۔ بلے کرنل گیٹ دپ ءَ ہرچی ما انگت بینر بنے لگتا ہے the F C head quarter سرا، بلائیں بینر ہے کہ اسٹاف تبدیل ہو گیا ہے، ٹوکن نہیں ہوگا۔ سچے مدگے پیم مردم لے نا، بینر جتے کہ اسٹاف تبدیل ہوا ہے، ٹوکن نہیں ہوگا۔ اچھا نا؟ انگا بینر میں لگتا۔ اولی مطالبہ ایشے باندا کمشنر مارا گوشگے، مزید زیوتا باندا میٹنگ کمشنر، مئے مطالبہ ہمیشے، مئے سئے بارڈر چے ایف سی ءَ تعلق نے، ایف سی وتی، اگا یک مردمے جنگ بیت، ایف سی ذمہ دار ہے۔ ایف سی ءَ مئے روگن و پٹرول ءَ کار نے، آئی ءَ گوں قاتل ءَ کار ہے۔ اگاں مئے نوجوان جنگ بیت، ایف سی کرنل جواب بدا کہ قاتل کئے، آئی ءَ جواب بدا۔ مئے روگن ءَ ترا چہ کار ہے؟ مئے پٹرول ءَ ترا چہ کار ہے؟ مئے ڈیزل ءَ ترا چہ کار ہے؟ تو شیشہ بگر، تو کرسٹل بگر، اشانی کیمپا برو، کرسٹل ترا نہ ملی، روگن برو، روگن فیکٹری ہے۔ اشانی ایف سی کیمپا برو، ڈیزل ڈپو، ڈیزل ہمے کدا اب چوکی ما، اب چوکی رہے نا، اب چوکی ساریا یک کیمپ ایف سی ہے، ما شما یک شہر ہے۔ ہر کوچا چے 70 دیے گے، ہر کوچا چے 70 دیے گے ڈبے، نہ دیے ترا روگا نہیں لی۔ یہ ٹوکن ہے، ایف سی ٹوکن ہے۔ ہر کوچا چے 70 دیے۔ اور آئیے تو کیمپ ءَ برو پورا یک پٹرول، یک ڈیزل پمپ ہے، نہ کچھ ایف سی کیمپ ہے۔ اولی مطالبہ مئے شمئے سجنانی ہمیش انشاءاللہ ایشی ما دیما برے کہ مئے اے کاروبار آیا ما ضلع انتظامیہ کو ٹائر ہے۔ ٹوکن بی، چتو بی، نہ بی، چتو نہ بی، طریقہ بی، چتو طریقہ بی، چکہ مردم رو، چکہ دا کئے، چکہ دا اودا چکہ، چکہ دا، آیا ما ضلع انتظامیہ کو ٹائٹ کرے۔ بلے سیکورٹی ادارہ ایف سی آ گوں شا کار نے۔ بلے مئے شمئے بھی ذمہ داری اور چی ڈی سی گوشگا کہ ما، مئے کرا یہ بیتا۔ اوشی۔ بلے لہتے سیاسی جماعت، سیاسی قائدین ڈی سی کرا نہ رو، کرنل صاحب کرا رو، گھنٹے ذلیلے بھی کہ صاحب ناشتہ کر رہا ہے، لیڈر ناشتہ انتظار، صاحب ناشتہ کر رہا ہے۔ لیڈر 4 گھنٹہ گیٹ ءَ پولیس شناختی کارڈ ءَ پنکے، کرنل ایف سی کرا وتی عزت ءَ محسوس کہ ڈی سی کرا من نہ رواں۔ مئے سیاسی جماعتانی بھی ذمہ دار ہے، یہ سر بالا کتگا۔ انی بھی مئے سجے احتجاج کنگے، منی گوما مور رابطہ مئے گوما نند، ما، بھائی ما تئی گوما نہ نندا کہ ما تئی گوما نشت نہ کنا۔ تو تئی سیکورٹی ذمہ دار ہے تو۔ روزگار ذمہ دار تو نہ ہے، آپ ذمہ دار تو نہ ہے، لائن ذمہ دار تو نہ ہے۔ ما یک سیاسی کارکن ہاں، ما کمشنر گوما نندا، ڈی سی گوما نندا، وزیر اعلی، ما کرنل گوما نہ نندا نا۔ ما فوجی گوما نہ نندا، ما سیاسی کارکن ہیں۔ ما شمئے بھی ذمہ داری کہ ما بلوچ سر بانا کتگا، اور واجہ بانا تے کایا ادا پیرون جوڑ با، مئے توہین کرا۔ مارا بے عزت کرا، مئے چیک پوسٹ ءِ سرا مارا بے عزت کرا، ما سرا بلا مستر سمجھے، آرا بلا ویلیو دے، وتی برات ءَ را نہ دے، آیا نہ دے، وتی برات ءَ را عزت نہ دے، آئی ءَ را زیادہ دے۔ اولی ماشاءاللہ یہ گپا چلائے رہے کہ مئے یہ بارڈر ہے کہ امورا یہ انتظامیہ ءِ حوالہ بہ بنت۔ ضلعی انتظامیہ ءِ حوالہ بہ بنت۔ اشتوکا ایف سی ءِ کدا کار صرف سیکورٹی اندر تک بس۔ باقی اے گپ صحیح ہے کہ اقدا زیادہ رش بی، حادثات بیتگا، نظم و ضبط بہ بی۔ نظم و ضبط ضروری ہے۔ اے یکے وا کہ ما وتی زیادہ جلد بازی وجہ چی بی، وت مئے دستے مردم جنگ بی۔ بیتا۔ مئے براتے حادثہ کتا نا۔ یک مئے وتی مردم یا جلد بازی گاڑی اسپیڈ ءَ برتگ مردم مئے جند براتے۔ مئے وتی دست، من تئی دست۔ اے جلد بازی کنگ، اشی ءَ یک نظم و ضبطے بی، بلے نظم و ضبط ما ڈی سی گوما ٹہینن، یا ڈی سی و ادارہ گوما کنن۔ بلے انچو کہ میر غلام جان صاحب ءَ گو کہ نیم ما کہ ما وتی تحریک ءَ چلائینگ ءَ، او ضلع انتظامیہ یعنی کہ 3000 ہے نا، کہ ٹوکن 4 روچے گاڑی اوشتاتگ، 3000، 3000 مالک ءَ، 3000 آئی کلینڈر ءَ، 3000 آئی برات ءَ۔ اے اکدہ روچا کہ لوگا بیتگا، اکدہ روچا کہ ادا ایرا، شما 2 روچا ہمے سی پیک روڈا بوشتاریں تو ٹوکن ون نہ بی۔ ایف سی وت سیدھا بی۔ ادا ادارہ وت سیدھا بیتا۔ اگر ما یا مئے لوگا اوشتاتگا، او 4 روچے ما شما ادا ذلیل ایں۔ کم ہمت بکنے، 5000 مئے روڈ سرا بوشتاریں۔ وت وتی گاڑیاں۔ ما چارے چوتو من ٹوکن دی۔ چارے چوتو من تی گپا نظیر۔ ہمت کمو بکنے، ہاں۔ ذلت واسطہ ما تو 4000 مردم لائن لگگا تیار ہے اور 4000 مردم روڈ آئے گا تیار نہیں۔ 4000 مردم ایف سی ءِ گیٹ ءِ دیما ما سجیں گرما ذلیل بئیگا تیار ہے کہ ایف سی ءِ واجہ گیٹ ءِ دیما 5000 مردم پہ ٹوکن ءَ ذلیل آں۔ اور اے 5000 بگو کل 1 گھنٹہ منا بدے، سی پیک روڈ ءَ ما چما بند کنے۔ تی مسئلہ وہ تو ذلیل نہ بے، تو بزگ نہ بے۔ انی ما ہمیشہ چلا رہے، شمارا ہمیں درخواست ہے کہ بس سے ذلت، اے بس سے پوجیانی کہ مئی بے عزتی مارا کتے، اے بس ہے کہ ما خوار و ذلیل ہیں۔ باندا انشاءاللہ تربت چوک ءِ سرا مئے بارڈر کاروبار سر جلسہ ہے باندا۔ زی نے مئے سنگتا لوٹارگا تربت بند کرگا کہ جلسہ مکن چوک سرا، مسیتا بکن۔ جلسہ مسیتا بکن۔ بھئی مسیتا ما جلسہ باز کتا، شما کجا سرپد بے؟ مسیتا شما نیا ہے گوش دارگا، شما نماز نہ کرے۔ چوک سرا باندا کرے، پوشی گوادر مولا فاضل چوک انشاءاللہ۔ پوشی۔ آیو توکا ما دھرنا اعلان کرگا ہے۔ بھائی 15 مطالبات ہیں۔ 15 مطالبات ہیں، انشاءاللہ 15 مطالبات میں اگر پورا نہ با، ما اے دھرنا گھنٹہ یے واسطہ نہیں، یک روچے واسطہ بھی نہیں، یک ہفتگی واسطہ بھی نہیں۔ مئے تیاری فی الحال یک ماہی ہے گے کہ یک ماہی شپ و روچ گوادر پورٹ روڈا بند کنے، یک ماہی، 1 منٹے واسطہ لوگا نہ رہے۔ ما چارا چتو مئے گپا نہ دیرا۔ چتو دارا مئے مطالبات پورا نہ کن۔ ما باز بزدلی پیش داشتا۔ انی منی ماہی توکا سئے ایف I R کتگے، منی نام فورتھ شیڈول مان کتگے، زی منی دو اکاؤنٹ بینک ءِ، اے اکاؤنٹ منجمد کتگ انت۔ منی اکاؤنٹ ءَ کروڑ مانے کہ شما کش برت، اکاؤنٹ چے مانے؟ نی زی اکاؤنٹ بند کتگ انت۔ فورتھ شیڈول ءَ نام مان کتگے، سئے ایف I R کتگے۔ گوشتا روچے ایف I R بکنے، گت و نکرشانی پت طاقت نبی کہ بگر۔ انشاءاللہ آ روچا گت مئے تحریک کامیابی اولین روچ بی۔ آ روچا کہ منا گرفتار کتے۔ انشاءاللہ وڑے ڈی سی و می سی و کرپشن او اے دا پوجی، شما دا ظلم کنے، زیادتی کنے، مردمانی توہین کنے، مردمان بے عزت کنے، مردمانی چتا لوگ سرکپے نظارہ کنے، معتبرہ ذلیل کنے، چیک پوسٹ ذلیل کنے۔ مئے 15 مطالبہ توکا یک مطالبہ ایشے کہ غیر ضروری چیک پوسٹ کہ مئے ذلت واسطہ بنائینتگ انت، ختم بہ ما، ختم نہ بہ، مئے دھرنا ختم نہ بی۔ اے مئے مطالبہ ایں کہ ما اے چیک پوسٹ نہ لوٹیں۔ مئے نعرہ ایشیں بلوچستان ءِ کہ مارا بلوچستان کو چیک پوسٹ کی نہیں، تعلیمی ادارے اور ہاسپٹل کی ضرورت ہے۔ ہمیں فوجیوں کی نہیں، ٹیچر اور ڈاکٹر کی ضرورت ہے۔ مئے تحریک ءِ سلوگن ہے۔ تو اگا خالی ضلع گوادر ءَ 40,000 فوجی ءَ، 40,000، اور ٹیچر 1000 نہ، ڈاکٹر 50 نہ، تو اگا پورے بلوچستان ءَ شما چیک پوسٹ ءِ جاگہ ءَ تعلیمی ادارہ بداتے، ہاسپٹل بداتے، بچے بلوچستان دنیا ءِ ترقی یافتہ علاقہ ءَ۔ تو اگاں فوجیانی جاگہ ءَ مارا ٹیچر و ڈاکٹر و پروفیسر و لیکچرار بداتے، ما ادا خوار و ذلیل نہ بیتے۔ مئے اے تحریک ءِ مطالبات ءَ مارا سالے لگی، 2 سال لگی، ما جدوجہد کنیں۔ ہما مصیبت کہ ما دیتا، ما اے عزم بکنیں کہ ما وتی چکانا یک انچیں روچے رئے دئے و دنیا چہ رئے کہ آ چک روڈ سرا ذلیل مبی، آ چک روزگار واسطہ بزگ مبی، منی تئی چک ادا تباہ برباد مبی۔ منشیات اڈہ، اے منشیات کہ چاریں نیما اڈہ، منی تئی چک بزگ و ذلیل مبی۔ مئے تحریک، مئے جدوجہد، اے مقصد انشاءاللہ ما پشتا نہ ہٹیں۔ ما ہچ صورت ءَ تحریک ءَ چہ پشتا نہ ہٹیں۔ ہر دھمکی ءَ چہ ما پشتا نہ ہٹیں۔ ہمے کدہ ایف I R ءَ چہ ما پشتا نہ ہٹیں۔ انشاءاللہ ہچ صورت ءَ یک انچے ما وتی تحریک ءَ چہ پشتا نہ ہٹیں، یک انچے۔ ہچ تصور ءَ نہ، ہچ تصور ءَ نہ۔ و انشاءاللہ شما گندے کہ مئے تحریک، ما شمارا خوشخبری دیاں کہ ما ضرور کامیاب بئیں، ضرور، ضرور کامیاب بئیں۔ و انشاءاللہ مارا نی کس ذلیل نہ کو۔ یک براتی ذلیل کا حال بدا، ما وتی زند جستا کننے۔ اگہ یک فوجی ہمے نوجوانے بزگ کو، ما جستا کننے۔ اگہ یک چیک پوسٹ ہمے براتی توہین بی، جستا کننے۔ یک چو فوجی لوگ سرا سرکپ گوادرا، معافی لوٹتے، معافی، کہ معافی بلوٹ مارا چی۔ ما بے غیرت نہ کہ یک ڈنی فوجی بہ لوگ چتا پوشتی مائے لوگ نظارہ بکا۔ ما بلوچ غیرت مندے، ما ایشیا برداشت نہ کرے۔ تو سیکورٹی نام سرا مئے لوگ چت سرا بیا۔ تو سیکورٹی نام سرا مارا ذلیل بکا۔ اور قاتل تئی کرا، اے ڈیتھ اسکواڈ ہے کہ ما اے 25 نوجوان پنجگورا جنگ بی، اے قاتل کیا؟ اے قاتل کجا ہے؟ اے ڈیتھ اسکواڈ کئے؟ اے کیا اے مردمان قتل کنگا؟ اور چیزی آئی جی اتکا، آئی جی ءَ مئے انتظامیہ بریفنگ داتا کہ اتنے قتل ہوئے، وہ اتنے قتل نارمل تھے، وہ اتنے قتل، قتل بھی نارمل بھی۔ آ نوجوان لاش ہے کہ اتنے قتل نارمل تھے۔ مات گریوگا، اے قتل نارمل تھا۔ چک یتیم، قتل نارمل تھا۔ اگاں اے اصول دنیا ءِ، دنیا ءِ قانون ءِ اصول ءِ، دنیا ءِ قانون ءِ ضابطہ ءِ کہ اگاں یک قاتلے، یک مقتولے قاتل معلوم نہ، ریاست آئی قاتل ءِ۔ اے دنیا ءِ مسلمہ اصول ءِ۔ دنیا ءِ مسلمہ اصول ہے کہ اگر کسی مقتول کا قاتل معلوم نہ ہو، ریاست اس کا قاتل ہے۔ یا قاتل کو تلاش کرو، پھانسی دو، اس کو سزا دو۔ کجے ادا انتظامیہ؟ انشاءاللہ ما شمئے ہمراہ مشورہ مزید کریں اور مئے پدا ارادہ انشاءاللہ شمئے میر صاحب ءَ گوں، ہیبتان صاحب ءَ گوں، غلام جان صاحب ءَ گوں، سیاسی کارکناں گوں پدا مشورہ کریں۔ ما پنجگور ءَ یک بلائیں عوامی طاقتے مظاہرہ کنگ لوٹیں۔ انچو کہ 30 ستمبر ءَ گوادر ءَ ما 20,000 مردم کشت، 20,000 مردم۔ و مرچی تک آ مئے صرف اعلان رو، آ ادارہ سرا، انی ما روگا رایا، ما نی رایا روگا، ادا گوادر انتظامیہ سرگا، مرے کہ پدا 20,000 جمع ما بی گوادر۔ ما آیا، ما شما 20,000 مردم وتی کاروبار ءِ تحفظ ءِ واسطہ، وتی نسل ءِ تحفظ ءِ واسطہ، منشیات ءِ خاتمہ ءِ واسطہ ما 20,000 پنجگور ءِ چوکا جمع کت کنے؟ انشاءاللہ۔ ما شما جمع بئے۔ انشاءاللہ، بالکل۔ ما یک ہفتگے کائے پنجگورا انشاءاللہ شہر شہر چکر رہا، دیہات دیہات چکر رہا۔ یک ہفتگے پنجگورا نندائے جلسہ واسطہ۔ یک یک نوجوانے، یک یک شہرے رے 20,000 مردم ادا کشے، 20,000۔ بچارا چو تو پہ ہزار پہ 200، 300 مئے گپ کس گوش نہ داری۔ ای ہوشاب ءِ دوئیں معصوم چک گورنر ہاؤس ءِ دیما تما پورے روچے شپے شد کرا نشتہ، ایشاں نگو پہ 100 مردما ترا انصاف نہ رسی۔ تو لکھ بلوچ کوئٹہ ءَ جمع بی، 1 لکھ بلوچ۔ بچارا چتو کہ شما مارا مردم لاپتہ کرا۔ بچارا چتو مئے مردم، مئے ادارہ مئے توہین کرا۔ پہ 100، پہ 150 مردم کئے مارا ادا انصاف دا۔ انشاءاللہ ما مشورہ کنیں گوں وتی معتبر ءَ دے یک بلائیں جلسہ، بلائیں عوامی طاقت مظاہرہ کنیں بدامنی خلاف، قاتلانی خلاف، چکو واجہ گو منشیات فروشانی خلاف، ہما کہ کاروبارا مئے قدغن جنگا آیانی خلاف، اور ایف سی ءَ گوشگے ایف سی صاحب را کہ ایف سی صاحب، آپ کی جو ذمہ داری ہے، آپ منشیات کو روکیں، آپ اسلحہ روکیں، آپ قاتلوں کو روکیں، آپ کرسٹل کو روکیں، آپ روگن اور پٹرول کے لیے ایف سی تو ہم نے نہیں بنایا تھا۔ شما انشاءاللہ ہما کہ عوامی طاقت مظاہرے، شما سجے تیار ہے؟ انشاءاللہ۔ دستا چست کن، چی تیار ہے؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ اللہ جمعہ بھی انشاءاللہ مرچی سجے روچ ما ہمدا ہیں، مردم ملنے ملاقات کریں، شپا بھی ما ہمدا ہیں۔ باندا انشاءاللہ سجے روچ کیچا گوازینے۔ پدا 10 روچ انشاءاللہ ما گوادر ءَ ہما دھرنا ءِ واسطہ انشاءاللہ دھرنا ءِ تیاری ہے۔ آیا بھی بلا مبالغہ منی ہدف ہے کہ 10,000 مردم دھرنا ءَ بنندارنا، 10,000 یک ماہی واسطہ، اور 10,000 یک ماہی واسطہ دھرنا ءَ نندی، چیک پوسٹ بھی مارا کہ ذلیل کر، مارا کہ تباہ کر، یک یک کی جستا انشاءاللہ کرنے۔ ما انشاءاللہ بطور یک سیاسی کارکن شمئے براتے آخری حد تک منی کرا وت ہچ نے، وتی جان ہے، اشیا بھی قربان کر۔ منا سیکورٹی بھی گون نے، منا ہچ گون نے، منا گارڈ گون نے۔ اور پورے بلوچستان انچو چکر رہا۔ موت روچ مقرر ہے، بلے ظالم بلوچستان ءِ چوک و چورا سرا ظالم آرا ظالم گوشگی ہے، قاتل آرا قاتل گوشگی ہے، ظالم آرا، قاتل آرا، اغوا کارا، آرا ظالم اور قاتل گوشگی ہے۔ یہ اللہ ہے، اللہ رسول ہے حکم ہے۔ مارا یک روچے اگر ما نہ گوشے، یک روچے ما رہے۔ دنیا یل دے رہے۔ اللہ تعالیٰ شمئے حفاظت بکا۔ اللہ تعالیٰ شمئے سجے کہ مطالبات ہیں، انشاءاللہ یقین ہے پورا با۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔